السلام عليڪم جي ته ناظرين ٿڪا نيوز سان گڏو گڏ آئون آهيان خود ٿڪائي. جيئن ته موسميات کاتي وارن وڏي طوفان جي اڳڪٿي ڪري ڇڏي آهي ۽ جيڪو 1999 ۾ طوفان آيو هو ان کان ڊبل ۽ ٽپل مهرباني ڪري پنهنجي جاين کي پنهنجي جڳهين کي رسا ٻڌي ڇڏيو اگر رسا نه ملن ته نيل ٻڌيو جي نيل نه ٿا ملن ته پنهنجي گهرن کي ٻڌي ڇڏيو هٿ ۾ جهلي بيهجو ۽ دعا ڪريو ته طوفان اچي ته طوفان ٿي وڃي طوفان کان پويان وڏا وڏا نقصان ٿين ته وري امداد ملي. جي ناظرين اچو هي هڪڙو شخص بيٺو آهي ان کان پڇون ته اهو طوفان ايندو يا ڪونه ايندو. السلام عليڪم. سائين وعليڪم سلام. بابا هي جيڪو هن موسميات کاتي وارن جيڪو طوفان جي اڳڪٿي ڪري ڇڏي آهي اهو طوفان ايندو يا ڪونه ايندو ۽ 1999 واري طوفان کان به معنيٰ وڏي ۾ وڏو طوفان آهي. ٻيلي اسان ته چئون ٿا الله سائين پناهه ڏي هي طوفان اچي ئي نه اوهان ته ٿڪا نيوز وارن ملڪ جو مٿو ئي ڪڍي ڇڏيو آهي ڪيڏي مهل مودي کي ماريو ٺاهيو ڪيڏي مهل هيئن پيا ڪريو ڪيڏي مهل هونئن پيا ڪريو ٻيلي اوهان جي خبر ڪا به نٿي پئي مهرباني ڪري يار اهڙو ڪم نه ڪريو ڇالاء ته طوفان ايندو نٿو ٻيلي اسان کي طوفان کپي اسان ائين صحيح آهيون. جي ته ناظرين اهو چوي ٿو اسان کي طوفان نه ٿو کپي ۽ اهو نه ٿو سوچي ته طوفان جي اچڻ کان پويان مال ڪيڏو ٿو ملي معنيٰ هن وٽ پئسو جام آهي جي نه ادا توهان جي وڏي مهرباني توهان ڀلي وڃي سگهو ٿا اچو ته اهو هڪڙو ٻيو شخص به آهي ان کان پڇون توهان کي طوفان اچي يا نه اچي کپي يا نه کپي اچو. السلام عليڪم. وعليڪم السلام. ادا اهو جيڪو موسميات کاتي وارن جيڪو اهو طوفان ٿا ٻڌائين تمام معنيٰ انتهائي خطرناڪ طوفان آهي. اڇا اهو طوفان ايندو يا ڪون ڪون ايندو؟ طوفان کي هڻ کڏ ۾، طوفان پاکي نٿو کپي ۽ اگو ڦڙڻ لاء بڇايو ماڻهو کي اگو ڦڙيو پيا طوفان اچي اسين مال ڪمايون ۽ باقي بکيا آهيو هاڻي مٿي رپورٽ ڏيان ٿو ۽ چئون ٻڌايان ٿو کڻايان ٿو. ها جي ته ناظرين اسان خود رپورٽر اسان جي رپورٽ سچي هوندي آهي اسان اڳ ۾ مودي کي ٻاريو هو ۽ هي چوي ٿو ته توهان کي کڻايان ٿو اسان خود توهان کي ٻڌائي سگهون ٿا ڇو ته اسان رپورٽر آهيون. رپورٽر اهي ڪوڙا رپورٽر آهن اسين مٿي ترڪاري ڏينداسين توهان کي ٻڌائينداسين. ۽ پاڻ کي سمجهو ڇا ٿا. 1999 واري کان خطرناڪ طوفان آهي ۽ جيڪو هن شخص کي ٻڌايان پيو ته هي شخص مڃي ئي ڪونه ٿو چوي ٿو اوهان ڪوڙا آهيو جڏهن طوفان ايندو جڏهن گهرن جا ڇانپلا هي اڏامندا تڏهن پوندي خبر. اهو آهي جو ناني ڪنوڙو پيو هلي ٻيو ڪجهه ڪونهي طوفان اچي اسين. ايڪ منٽ ادا اهو ناني ڪنوڙي ڇا آهي؟ ناني ڪنڙو من حڪومت کي ڦرڻو پنڻو. جيئن ته ناظرين توهان هن جون ڳالهيون ٻڌو پيا ۽ عجيب ڳالهيون پيو ڪري ۽ هڪڙي ڳالهه ته هي به صحيح آهي ڇو ته پنهنجو پاڪستان هلي ئي ڦڙڦڙاندي پيو هلي ئي ڦڙڦڙاندي پيو ميري هيئن پيو هلي پر هي به صحيح ٿو چئي پنهنجي جاء تي ۽ اسان جا رڳو ٺڪا به هوندا آهن پر وري به هن کان اچو ته پڇو. رڳو پنهنجي پيٽ لاء پيئڻا پيا هجو توهان رڳو پنهنجو بب پيا ڀريو عوام جي لاء سوچيو نٿا عوام پي مري هو نٿا سوچيو رڳو پنهنجا پيٽ پيا ڀريو هاڻي اسين ڪنهن کي درخواست ڏيون اسان جو ٻڌڻ وارو آهي ڪير. ادا ادا اهو پيٽ ڀرڻ جو ڪونهي هي وڏو طوفان آهي اهو جڏهن ايندو تڏهن خبر پوندي تڏهن توهان جا رسا ته ڇٽو پر توهان جا نيئر به ڪونه جايا چليندا توهان جون جايون جڳايون سڀ اهي اڏامي وينديون هون پوء ان مهل اوهان کي خبر پوندي ته اسان سچا هئاسين يا اسان ڪوڙا هئاسين جي ۽ ڪوڙا هئا جي ته ناظرين توهان جي اڃا اڃا ڪجهه توهان ڳالهايو نه توهان آئون نٿو ڳالهايان توهان ڪوڙا آهيو. اسان آهيون ئي ڪوڙا ڇو ته اسان جو نالو ئي ٺڪا نيوز آهي جي ته ناظرين توهان جي وڏي مهرباني اچو ته هي هڪڙو شخص بيٺو آهي هن کان پڇون. السلام عليڪم. وعليڪم السلام. ادا اهو موسميات کاتي وارن ٻڌايو ته اهو 1999 واري کان پوء انتهائي خطرناڪ طوفان اچي رهيو آهي ۽ مهرباني ڪري پنهنجي گهرن جا ڇنپلا ۽ گهرن کي رسا هڻي بلادو لو ڪريو اڇا اهو طوفان ڇا اهو ايندو يا ڪون ايندو يا ڇا؟ توکي ڪنهن جو طوفان ٿو اچي؟ بابا اسان رپورٽر آهيون اسان کي رپورٽ ملندي آهي اسين تڏهن ته اهو نيوز هلائيندا آهيون. بابا الله الله ڪر ڪٿان آهي طوفان توکي ڪنهن جو طوفان پيو اچي ابا الله الله ڪر ڪٿان آهي طوفان. جيئن ته ناظرين هي چئي ٿو طوفان ڪونه ٿو اچي معنيٰ ته اسان رپورٽرن تي ڪو به اعتبار ئي ڪونه ٿو ڪري جيئن ته ادا اهي اسان کي جڏهن پڪيون رپورٽون ملنديون آهن تڏهن اسان پنهنجي نيوز هلائيندا آهيون ۽ اسان توهان کي هوشيار ڪرڻ ٿا چاهيون ته مهرباني ڪري اڳيان خبردار ٿي ويهو اهو طوفان تمام خطرناڪ طوفان آهي. اوهان آهيو ٺڪائي رڳو ٺڪا ڏيڻ جي پويان ڪو غريبن جا مٿا ٿا ڪڍيو ڪٿان اها ته آهي توهان جي طوفان. سچي ڳالهه آهي اسين آهيون ئي ٺڪا نيوز ۽ هنن لاء رڳو ٺڪا آهيون. पर नाज़रीन तव्हां इहो ॿुधायो त महिरबानी करे जे तव्हांजा कच्चा घर आहिनि त उन्हनि खे रसा ॿधो, जे पकियूं जायुनि त उन्हनि मथां तव्हां चढ़ी वही रहो, अहिड़ो जे जायूं उॾामी वेंदियूं। दुआ कर ग़रीब माण्हू ज़मीनूं कवां आबादियूं कवां किथां त मोह ॾींदा, जे तूफ़ान ईंदो त ग़रीब केॾां वेंदा? तूफ़ान जो ॿुधो था सभु हीअं माना हीअं पिया थियो, माना न अचे न अचे। असांजी त हीअ दुआ त तूफ़ान अचे त वरी पोयां माल मिले, कॾहिं को ईअं चए न त अचे अचे अचे। छाजे रहा त ग़रीब मिसकिन केॾां वेंदा? मस मस किलो अटे जो पिनियो मज़ूरियो करियो पिया खइनि, सो सुभाणे तूं ॾींदे, हुकूमत ॾींदी, केरु बि कोन ॾींदो। अदा 1999 में तूफ़ान बि आयो, तॾहिं बि वॾो नुक़सानु थियो, इलाही माण्हू मां तॾहिं ॾिस केॾो माल मिलियो। माण्हू मां भरे न, हा माण्हू मां भरे न जेको मुआ हुआ, माण्हू मोलो हुआ, माण्हू विहारे विहारे माल त पोयां जाम मिलियो। माल कहिड़े कम जो, माण्हू मरंदो माल वात में तो गजर हुजे हेॾा रख। माण्हू छो कोन, मां त नवाज़ शरीफ़ 5-5 हज़ार रुपया फी माण्हू ॾिना, माण्हू जो त ख़ैर आहे, पर 5-5 हज़ार त मिलिया। खुदा जे वास्ते मुंहिंजी जान छॾ, ॿियो को ॾिस वञी हर बार मुंहिंजे ॻिचे पियो आहीं। जीअं तव्हां वञी सघो था, जीअं नाज़रीन अचो हीउ हिकिड़ो शख़्स बि अथव, अचो त वरी हिन खां पुछूं। अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। अदा इहो जेको 1999 में जेको पाण तूफ़ान आयो, उन खां इंतिहाई ख़तरनाक तूफ़ान मौसमियात खाते वारनि ॿुधायो आहे त माना जल्द खां जल्द अचण वारो आहे, ऐं इन जे बारे में तव्हां छा था चवणु चाहियो? बाबा असांजे कोतो खपे तूफ़ान, छाजो तूफ़ान कुझु बि कोन्हे हिते, अवां तूफ़ान तूफ़ान किथां आहे तूफ़ान? असां ग़रीब माण्हू अटे में चलिया पिया, अव्हांखे ई तूफ़ान तूफ़ान ऐं पेट भरींदा, बाक़ी असां बुख मरी वेंदा। किथां असांजे तूफ़ान ॿियो कोन थो खपे असांखे। अदा हींअर त तव्हां चया आहियो पिया त तूफ़ान असांखे कोन थो खपे, पर जेॾी महिल ईंदो उन महिल चवंदा पोइ कंदा वेरियूं त हाय तूफ़ान, हाय घोड़ा अदा लुटिजी वियासीं फुरिजी वियासीं। माण्हू तूफ़ाननि में माण्हू मरंदा, माण्हू भरे था ॾियो, बाक़ी तूफ़ान तूफ़ान पंहिंजा पेट भरे असां ग़रीब माण्हू अटे में जलिया पिया आहियूं, अव्हांखे इहो तूफ़ान असांखे रसा वठी ॾियो, असां घर ॿधूं। छा तव्हां त रसनि जा पैसा कोन्हे, ऐं जे तव्हां चओ था त माण्हू मरो था उन जा तव्हां पैसा। अदा अॻे माण्हू 1999 वारे तूफ़ान में मुआ हुआ, पोइ बि नवाज़ शरीफ़ जी महिरबानी 5-5 हज़ार त ॾिनी अथसि, फी माण्हू ॾिनई, उन जी जाइ ते खणी हींअर 5 हज़ार तव्हांखे वाधी विझी ॾींदासीं, 1.5 हज़ार ॾींदासीं। अदा इहो तव्हां ॿुधायो भला तूफ़ान अचे या न अचे? हा तूफ़ान अचे? तव्हांजा कच्चा घर आहिनि पक्का आहिनि? तव्हांजा पक्का घर आहिनि, ऐं जे पक्का घर आहिनि त महिरबानी करे जाइ मथे चढ़ी वेज, जे तूफ़ान माना ई जॻह उॾामे न, तूं भले उॾामी वञ, उॾामी वञ पर जॻह न वञे। अदा तव्हां ॿुधायो तूफ़ान अचे या न अचे? तूफ़ान अचे? शाबाश, वेरी गुड। अदा तूफ़ान अचे या न अचे? भले अचे। भले अचे न, माण्हू भले मरनि, हा फी माण्हू 5-5 हज़ार मिलंदा, ले थी वेंदी कीअं? शाबाश, हिन पासे वञी सघे थो। ऐं नंढड़ा तूं ॿुधाए तूफ़ान अचे या न अचे? तूफ़ान न अचे? छाजे करे न अचे? अच्छा तूफ़ान न अचे। अच्छा तव्हांजा ॾंद विच में कोन केॾा हुया? जहिड़ो जाती में घारो लॻो आहे। अच्छा भला नंढड़ा तव्हां ॿुधायो अचे तूफ़ान अचे? तव्हां को हयाती मां बेज़ार आहियो हिन उमिरि में? तूफ़ान ख़तरनाक आहे, भले अचे। जायूं उॾामी वेंदियूं, घर उॾामी वेंदा हलिया, पक्का करे पक्का करनि। ठीकु आहे। अब नंढड़ा तूं ॿुधाए भला तूफ़ान अचे या न अचे? न अचे। तूफ़ान न अचे? जी त कैमरामैन सां गॾोगॾु आउं आहियां ख़ुदि थकाई, वरी इंशाअल्लाह के ॿिए कंहिं मौज़ू ते मिलंदासीं, तेसिताईं असांखे इजाज़त ॾींदा। ख़ुदा हाफ़िज़।